السلام علیکم، کیا حال دوست؟ امید کراں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ بھائی جان، تسیں ویکھ گھدے کہ چݨے دی فصل بڑی خوبصورت اچھے طریقے نال پئی ہے، تے ایندے اتے بھائی جان کیویں ہݨ ایہدا نقصان ہوندا پئے، کس چیز دے اتے؟ اساں گھر تے لائن بھائی جان چݨے، ہݨ اساں انہاں نوں کیا کرݨے، کیڑھے کیڑھے اہم بھائی جان انہاں دے کم ہن۔ سب توں پہلے جناب ݙیکھو کہ رقبہ بالکل صاف ستھرا پئے فی الحال دی گھڑی۔ اس توں بعد اساں کیا کراوݨے کہ انہاں دے وچوں جڑی بوٹی ختم کراوݨی، یعنی کہ بھوکل نوں ختم کراوݨا، جیڑھے چھولے نوں جناب پکڑ لیندا ہے۔ چیک کراں پہلے۔ ادھر دیکھیں، اے نقصان دہ چیز ہے، اے نقصان دہ چیز ہے بھائی جان، ایندے ناں ہے بھوکل۔ دوسری ݙوجھی ڳالھ ہے بھائی جان، انہاں نوں پاݨی توں ضرورت ہے۔ پاݨی سارے واسطے ہوندا کوئی نہیں، اے اللہ تعالیٰ دی قدرت نال تھیندن۔ اللہ بارشاں ݙیوے تے یعنی کہ چھولے چنڳے ہی ہو ویندن۔ فی الحال بارشاں نہ ہوون تاں چݨے نہیں ہو سڳدے۔ تریجھی ڳالھ انہاں اے واسطے اہم، انہاں واسطے اے ہے کہ بھائی جان انہاں نوں کیڑے توں بچاوݨا پوندا ہے۔ کیڑے نوں بچاوݨ توں پہلے جناب انہاں نوں ریت دے وچ ہک دوائی ہے، اونوں مل کر کے اس طریقے ݙیکھو بھائی، ہل کراندے وی اس طریقے ہل کریسن وچ دوائی پا کے، اے ریت تے کوسی کٹھی، وت ان چھانڈا ݙیوݨ دا کیا طریقہ کار ہے کہ اس طریقے نال انہاں دی لڑی محفوظ رہ ویندی۔ ݙکھا جیڑھی یار چھولے، تے اوندے وچ بھوکل وی ݙکھا رہے یار، بڑا کجا تھیا کھڑا ہے بھوکل دا، ݙیکھ۔ موسم دی صورت حال ہے کہ چن بڑا زور نال روشنی مار رہے، ساݙے کول ٹھاٹھاں مار رہے، کیا بات ہے۔ اس توں بعد یار گلا میرا تھوڑا خراب ہے، تاں واسطے آواز کلیئر نہیں آ رہی، کیونکہ جٹ بھرا تسیں ویہدے پئے ہوسو جناب، اچھی توں اچھی تہاݙے واسطے ویڈیو لے تے آندے ہیں۔ ہݨ تاں گھاٹے توں گھاٹا چھولا ݙیکھ، چنڳی پنیری یار، ماشاءاللہ پنیری دی تے کیا بات ہے، یعنی کہ بڑی اچھی پنیری ہوئی پئی۔ اس توں بعد ہݨ چلدے ہیں، ݙیہدے ہیں کتنا کجا کھڑوتا ہے، کتنے بندے لیبر بݨا تے انہاں دے وچ صفائی کراوݨ والی ہے۔ حال تاں چھولے تے پئے ماشاءاللہ پورے پورے۔ اس توں بعد بھائی انہیں اس طریقے نال کڈھاوݨا پوسی کجا۔ ملک شہادت حسین وی ساݙے نال آئی۔ اے ݙیکھ، اے کجا ہے، اے نقصان دہ چیز ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ اس توں بعد نے ݙیکھی، ادھر ݙیکھی نظارے، چھولیاں دے نظارے بھائی جان اتھے بڑے خوبصورت نال چلدے پئے ہن۔ پورا تھل اسے طریقے نال تسیں ویہدے ہوسو کہ ٹریکٹر زوروں نال لڳی آندن، اے تہانوں سمجھ نہ آئی آندی بھائی ٹریکٹر جو ہن تے وے کیش گݙیندے ودن۔ ٹریکٹر بھائی جان ایہو چیز گݙیندے ودے ہن۔ اس توں بعد صورت حال اے ہے کہ چنڳی صورت حال ہے بھائی جان۔ تقریباً 1 منٹ، 2 منٹ نال ویڈیو واچ نہیں کیتی کرو، مکمل طریقے نال ویڈیو واچ کیتی کرو۔ اگر تساں سپرے کرݨا چاہندے ہو تو سپرے the video وی ساݙے کول موجود ودی ہے۔ انشاءاللہ بھائی جان ملک مشتاق حسین ولاگ نوں سبسکرائبر کیتا کرو تے مزید انشاءاللہ ایسا وقت لے تے آواں گے اچھے توں اچھا یار۔ حال تاں ویڈیو ساݙی تسی واچ نہیں کر رہے، فی الحال تو اللہ خیر کرے گا انشاءاللہ۔ اوکے، اللہ حافظ۔